Good morning, girls. Today is Thursday, the 11th of February. We have an English lesson and we are going to do the fluency time. Fluency time يعني وقت للمتعة. بدنا نتسلى فيه. بدنا نقرأ هذا الفقرة ونحاول نحل عليها. هلا في عنا هون ولدين. بنت ولد أنا وتوم وسام. أنا بتقول Oh no, I'm very bad at basketball. يعني رمت الطوبة هي شايفينها، فما دخلت في هذا السلة. صارت تقول أنا كتير سيئة في الباسكتبول. I am terrible. أنا فظيعة at throwing، في رمي الكرة. Tom, Sam's good at basketball. Watch him. بقولها سام شاطر في الباسكتبول. شوفي. سام رمى الكرة. Watch this Anna. شوفي. سام okay, it's my turn now. Watch this Anna. Anna look at Sam. He's very good at jumping. I know he's quite good at running too. يعني سام بده يكون الأسمر. شايفين كيف؟ هذا سام يعني. وهذا توم. والبنت أنا. هلا بدنا نحضره ونشوفه على اليوتيوب عشان تشوفوه أوضح. يا. Read and say. Number one. I'm terrible at throwing. Oh. Sam's good at basketball. Watch him. Number two. Okay, it's my turn now. Watch this, Anna. Look at Sam. He's very good at jumping. I know. He's quite good at running too. يعني قالها هو شاطر بالركض وبرمي الكرة. إذا سام هو الأسمر وتوم الأشقر. فهمناها. لنا نشوف الأسئلة. Mike is very good ولا very bad at windsurfing. بدنا نشوف اللي بعده يعني. Listening 61. Listen and circle. Number one. Anna, where's your brother, Mike? Mike's in the sea. He's windsurfing. Is he good at windsurfing? No, he isn't. He's very bad at windsurfing. إذن الأولى very bad. يعني هو ما بيعرف يسبح في البحر. Windsurfing يعني يركب الموج. Is Mike good at art? Yes, he is. Art is his favorite subject. He's very good at painting pictures. إذا هو شاطر كتير ب Number three. رسم تلوين. What about music? Is Mike good at music? Not really. He can sing. But he's terrible at playing the guitar. هو فظيع في لعب الجيتار. Oh dear. طلع كيف الصوت. Number four. Is Mike good at sport? Well, he isn't very good at football, but he's very good at basketball. هو كثير شاطر في الباسكتبول. I'm quite good at basketball too. طيب. إذن هينا حليناهم. الأولى very bad. الثانية very good at painting pictures. الثالثة terrible. فظيع في العزف على الجيتار. والرابعة very good at basketball. إذن في عنا very good يعني جيد جدا. Very bad سيء جدا.
terrible فظيع يعني هي أكتر من سيء و very good جيد جدا فهمنا very bad عكسها very good terrible أسوأ منه very good مناح طيب خلينا هلا نشوف اللي بعده بسألها أسئلة هون Are you good at swimming? أنت شاطرة في السباحة؟ Yes, I am quite good at swimming. Are you good at cooking? أنا منيحة في السباحة. Are you good at cooking? No, I'm bad at cooking. أنا سيئة في الطبيخ. Are you good at playing chess? هل أنت شاطرة في لعب الشطرنج؟ Yes, I am good at playing chess. أنا شاطرة في لعب الشطرنج. نشوف هون إذا في إشي جديد. I'm very bad at basketball. I'm terrible at basketball. That's great. I'm quite good at basketball inside the cave. هذه طيب. هلا خلينا هون نشوف هون بدكم تكتبوا يا تالت موضوع عن شخص كتير مثلا بتعزيه أو بقرب لك وتقولي بإيش هو شاطر مثلا أخوي شاطر في لعب الفوتبول أخوي شاطر في الباسكت بول أو أختي شاطرة في السباحة يعني حدا مشهور في إشي بقول لكم choose a person اختاري شخص to write about عشان تكتبي عنه draw or stick pictures بحطي صورة إله of the person on your poster Write a description توصفيه of the person. Write about what he or she is good at وبإيش هو شاطر. شوفوا هون عملت هذه البنت بوستر. حطت صورة وحدة. هنشوف من هي. بسألها Who is your poster about? عن مين حطيتي هذا البوستر الإعلان? He's about my cousin. عن ابن عم بنت عمي. Her name is Kate. واسمها كيت. How old is she? كم عمرها? She's 12. What is she good at? هي بإيش شاطرة? She's very good at swimming and snorkeling. هي شاطرة في swimming, في snorkeling and she's quite good at tennis. وشاطرة كمان في التنس. يعني أنت بدك تختاري. هيا أقول لكم. Who is your poster about? عن مين بدك تكتبيه? How old is the person? كم عمره? What is the person good at? طيب حد هون فيش اشي صعب هون يا حلوين انتوا راح تحلوا وتتسلوا فيه لحالكم بعدين بالاخر تتطلعوا على حلي نمبر 1 هاي هلا في عنا داون شو يعني داون هون وعنا اكروس داون يعني اللي نازله هيك شايفين اكروس يعني اللي ماشي هيك هلا نمبر 1 داون هيها مونكي نمبر 2 داون بنكوين ندور على نمبر 2 داون هيو بن جوين بن جوين نيح هيا بن جوين طيب هلا نمبر 3 نازل شاوت نشوف ايش هاي ثلاثة مش شاوت انجري وينها ثلاثة مش ثلاثة فور هادي فور هيها انجري غاضب انجري نخلص كل النازلين بعدين بنسوي اللي بالعرض سبعة شو هذا خلينا نشوف شو سبعة F و N ايش هذا تكون funny funny صح برافو عليكم انه مضحك funny اذا كل اللي داون اللي نازلين لتحت عندنا نمرة 1 monkey نمرة 2 penguin
Number 4, angry. Number 7, funny. هلا نشوف اللي بالعرض. هذه ايش الكلمة؟ 3, خايف. Scared. Scared. أشوف scared. Scared. هيا زبطت. هيا scared. خائفة. نمرة 5, دايف ولا سنوركل. هاي هتنشوف وينها هلأ. 5, شوفوا كيف هي بتزبطش دايف. هيا سنور, نكتبها سنور كيل لينج دبل ال, سنوركلينج. طيب وهاي سير فينج, سير فينج صح. واخر واحدة شو هاي؟ سيلينج, سيلينج. ممتاز. إذن اللي بالعرض اللي هو across, أنا number 3 scared, number 5 snorkeling, number 6 surfing, number 8 sailing. ممتاز. هاي آخر لحظات ونقله منيح. هلا شوف هدول, عنا صورة كل واحد شو بيسوي. هلا بقول لكم look at the animal, طلعوا على الحيوانات. The ash is sleeping in the sun. أنو حيوان نايم في ال فيهم كلهم؟ الليزرد صح. The lizard sleeping in the sun, نايمة تحت الشمس. The ash swimming is swimming in the water. مين اللي بسبح عماله بس بالماي؟ الكروكودايل. The crocodile is swimming in the water. The ash is flying. The flamingo. Flamingo. طيب. The ash is jumping. Kangaroo is jumping. يقفز. Can you see it? شايفينها صح. The ash is running very fast. The zebra is running very fast. بركض. The ash is hungry وعم بياكل. The camel الجمل. هينا خلصنا حلها. اذا نمرة 2 كروكودايل, نمرة 3 فلامينغو, نمرة 4 كانجارو, نمرة 5 زيبرا, ونمرة 6 كامل. شوف التمرين اللي بعده, بدنا نختار حسب هل بياخد اس ولا ما بياخد اس. داد هيطلع على الصورة. Dad isn't reading a book. ما بيقرأ في كتاب, عم بياكل ساندويشه وبتفرج. The girls, هل هم are ولا aren't listening to music؟ لا, هم عم بسمع موسيقى. إذن are listening to music. The boys, are ولا aren't playing chess؟ Are playing chess, عم بيلعبوا. Mom is ولا isn't watching TV؟ Isn't, عم تقرأ كتاب. Dad is ولا isn't eating an apple؟ عم يأكل تفاحة. Yes, is. The boys are ولا aren't listening to music؟ الأولاد مش عم بسمعوا aren't listening to music. تا نقرأ هون ونوصل. Is Tom good at surfing? هل توم شاطر في السباق في ركوب الموج؟
Yes, he is good at diving too. كمان مش بس بركب بالموج كمان بغوص. Are you good at basketball? انت شاطر في الباسكتبول؟ ندور. Yes, I'm quite good at painting. لا خطأ. هون بقول لك no, I am terrible. أنا فظيع at throwing, في رمي الطابة. إذا بدها تكون الجواب سي. هل أنت شاطر؟ Are you good at basketball? شاطر في الباسكتبول؟ الجواب هيون بيّن no, I am terrible. أنا فظيع at throwing. Throwing يعني رمي الكرة. نوصل الثانية مع سي. Is Maria good at music? هل هي شاطرة في الموسيقى؟ هون هي الأولى. Yes, she is. She can play the piano. إذا منحط الثالثة A. Are you good at art? هل أنت شاطر بالفن؟ نطلع بقولك Yes, I am quite good at painting. أنا بحب كتير ألون. F. Are your friends good at chess? هل شاطرين بالchess؟ نشوف شو ضال. Yes, they are. إذن B. Yes, they are. بيعرفوا يلعبوا chess. Is Pat good at snorkeling? هل هي شاطرة في السنوركلينج السباحة تحت الماء؟ الغطس. No, she isn't. هي مش شاطرة في الغطس. هاي الأجوبة. الأولى D, C, A, F, B, E. التو قلنا C. الثري A. الفور F. الفايف B. والأخيرة E. ممتاز. Complete the text. نطلع على هذا الفقرة عن بيلي. بيلي شو بيسوي كل يوم الصبح؟ بيلي gets up at 7 o'clock in the morning. He has a shower. بياخد دوش. And then he... إيش أحط هون؟ أحط gets dressed ولا brushes ولا plays ولا walks ولا catches. Gets صح؟ Gets dressed. With his family. He always brushes his teeth after breakfast. He never catches the bus. ما عمره بياخد الباص, بركب الباص. He always walks, بروح مشي. Walks to school with his brother after school. He plays, يلعب مع الأصدقاء. With his friends in the park. Billy loves the park, بحب المنتزه. Gets, brushes, catches, walks, plays. طيب هدول سهلين. قلنا بوز يعني المخالب تبعون القط. في عنا سويل تربة. فورك شوكة. يون يتثاءب. هادي ايش؟ توي لعبة. وهاي اويل زيت. نكتب soil. هلا flowers and trees grow in the soil يعني بنبت بيكونوا في التربة. The farmer has got a big fork. What a big yawn. Yes, I am very tired. My favorite toy is my new train. There is oil يعني
زيت in this bottle في هذه القنينة في زيت. هذا هو كل التمارين، كان بتقدروا انتوا تحلوا لحالكم بعدين تتأكدوا من حالكم. هذا هو كله لليوم، يعطيكم ألف عافية. Goodbye.